ہمارو بکرا قربانی آلا تے قربانی کر نیک مضمون تے گلاں دی چاسا ہاں ہاں مضمون ہاں جی قربانی آلا بکرا اور پورا ہی ہویا کیوں قربانی تو نواز نہیں بکرا قربانی قربان لے آندا ہے دمی شامی وقتی بکرے سنے نہیں دین دے پیار کر خون اسے گلو میں لڑے تو لاڑ ساٹ کرتے میں کہہ دیا ہنجو نہ نکلو ہاتھ رکھے اکھی بعد چ بند ہوئی نماز دی تسبیح ترٹتی چلو ٹھیک چلنا تو
جمعرات جمعے دی رات جاونی تے تیری آنکھ سے ہوئی ٹھیک ہے کیڑی کارا فرید کمر آنا چاہیے